تقریباً ماہے بی مئے تحریک، 19 اگست ءَ چہ مئے تحریک شروع ایں۔ سربندر ءَ مئے عظیم الشان ءِ مزنیں یک دھرنا ءِ، عوامی دھرنا ءِ ما اہتمام کتگ وتی بنکی حقوقانی واسطہ۔ اور اے سوال مارا ہر جاگہ بی کہ تئی موقف ءِ تہا ماہے بیت لہجہ ءِ توکا سختی ایں چیا؟ اے گپ ادارہانی، حکومت ءِ، وفاقی، صوبائی حکومت، ملک ءِ ادارہ اے گپ زانگ لوٹی کہ یک نرمیں مردمے، یک سیاسی شخصیتے، سیاسی کارکنے، جمہوری مردمے، اور فوری طور آئی موقع، آئی رویہ ءِ توکا سختی چی وجہ ہے کہ اے اسباب معلوم کنگی ایں۔ کہ ظاہر ہے کجام بھی انسان ہے، بلکہ جانور، ایون کہ جانور ہم تو آئی را بند بکنے کمرہ ءِ تہا، آئی را نقل و حرکت ءَ میلے، آئی توکا بھی یک رد عمل پیدا بی۔ ما و انسان ایں، ما بھی آزادیں انسان ایں، مارا مات و پتاں آزاد پیدا کتا۔ مئے لہتیں حقوق آں، لہتیں آئینی حقوق آں، پاکستان ءِ آئین مارا داں۔ اگاں مارا آئین پاکستان ءِ تحت حقوق نہ رساں اور مئے ذلت کنگ بی، مارا بے عزت کنگ بی، مارا مسلسل مئے، مارا یک پورا یک مزنیں قید خانہ ءِ توکا مئے علاقہ تبدیل کنگ بی، المیہ مئے رویہ ءِ توکا تبدیلی کئے، رویہ ءِ توکا سختی کئے، اور اے سختی ظاہر ہے۔ بلے ما جمہوری مردم ایں، ما آئین پاکستان ءِ تحت ہما کہ حقوق ءِ مارا جدوجہد آئین ءَ داتا، ما ہما دائرہ ءِ توکا جدوجہد کنگا ایں و ہما حقوقاں لوٹگا ایں کہ آئین پاکستان مارا دنت، ہما حقوقاں لوٹگا ایں۔ ایشی ءَ چہ علاوہ دگہ ہچ مئے مطالبات و طریقہ کار نہ ایں۔ دومی سوال کہ ما ایک چقدر تک اے تحریک ءِ مئے کامیابی ایں، الحمدللہ ما کامیاب بیتگیں۔ ما اے حوالہ ءَ کامیاب بیتگیں کہ ما قوم ءِ توکا، نوجوانان توکا، عوام ءِ توکا یک جذبہ وتی بنکی حقوقانی واسطہ کہ آ در بیایاں، آ مظاہرہ بکناں کہ نی ما یک جاگہ ایں، ما توکا شعور اتکا۔ ملیانا 30 تاریخ، 30 ستمبر ءَ مئے اے عوامی طاقت ءَ پیش داشتا اور اے مئے کامیابی ایں اور اے کامیابی انشاءاللہ دگہ بازیں دگہ ہر چیز باں۔ مارا کامیابی رسی۔ آ سیرا 30 ستمبر ءِ جلسہ ءَ مئے عوامی قوت ءَ روت ایں۔ ما سمجھاں کہ ما الحمدللہ بلوچستان ءِ و مکران ءِ و ضلع گوادر ءِ عوام کامیاب بیتا، انشاءاللہ و آئندہ بھی ہما کامیاب بئیں۔ مولانا صاحب، تئی ہمے گوشگ بی، ترا الزام ہمے جنگ بی کہ تو ادارہانی خلاف ئے، ملکی ادارہانی خلاف ئے، اے گپ چہ حد تک راست اے؟ ما ہچ ادارہانی خلاف نہ ایں۔ ما ادارہ مئیگاں، اے ملک ئیگاں، ما ملک ءِ شہری ایں۔ و پاکستانی ایں، اے سرزمین ءِ باشندہ ایں۔ ما ادارہانی خلاف نہ ایں، ما ملک ءِ خلاف نہ ایں، ما ہما ذہنیت ءِ خلاف ایں کہ مارا حق دئیگ ءَ تیار نہ ایں، ما ہما ذہنیت ءِ خلاف ایں کہ مارا عزت دئیگ ءَ تیار نہ ایں، ما ہما ذہنیت ءِ خلاف ایں کہ مارا ہما انسانی حقوق کہ آئین پاکستان ءَ مارا داتگاں، آیاناں دئیگ ءَ تیار نہ ایں۔ ما ہما ذہنیت ءِ خلاف ایں کہ ہما وتی سرزمین ءِ سرا مارا لوٹی کہ شما مسافر ئے، ادا شما ملکیت نہ ایں۔ ما ہما ذہنیت ءِ خلاف ایں۔ آ ذہنیت والا اگاں اسمبلی ءِ توکا ایں، ہم آئی ءِ خلاف ایں۔ آ ذہنیت والا یک ادارے ءِ تہا ایں، ہم آئی ءِ خلاف ایں۔ بہرحال ما جمہوری مردم ایں، ما سیاسی مردم ایں، ما آئین پاکستان ءِ تحت جدوجہد کنوکیں مردم ایں۔ ما ادارہانی خلاف نہ ایں۔ تئی اے الزام ہستیں کہ تو ادا گوشتگ کہ عوام سپریم ایں، وہدے کہ پیسرا مخلوقانی خیالات ہمے بیتگ کہ ادا ادارہ سپریم ایں۔ اے بابت ءَ تو چے گوشئے؟ اے و ہمارے آئین پاکستان گوشی کہ عوام سپریم ایں۔ ہمے کدا ادارہ آں، آ ادارہ سپریم نہ ایں، اے آئینی گپ ایں، آئین پاکستان ایں اے۔ اگاں اے گپ ایں کہ ادارہ سپریم ایں تو آئین پاکستان ءَ ترمیم بکن ئے کہ پبلک سپریم نہ ایں، ادا ادارہ سپریم ایں۔ پبلک ءِ دیما پاکستان ءِ پبلک آئی ءَ را آئین سپریم کن، آئی ءَ را اسلامی جمہوریہ پاکستان ایشی نام ایں، ایشی جمہور ایشی فیصلہ ءَ کن، جمہور اہمیت داری، پبلک ادا اہمیت داری، آئین پاکستان ءِ تحت۔ اس لیے اے گپ بھی مئے کہ ما گوشیں پبلک سپریم ایں، اے بھی مئے یک اختراع نہ ایں، اے مئے بغض نہ ایں، یا اے مئے پروپیگنڈا نہ ایں، یا اے مئے دگہ ڈن ملک ءَ چہ آکیں دگہ ڈن فنڈنگ ءِ گپے نہ ایں۔ اے مئے آئین پاکستان اے گپا جاں کہ سپریم پبلک ایں، سپریم عوام ایں اور خلق خدا ایں۔ ادا ماہیگیرانی حوالہ تی باز گپاں اور ادا کستیں عام سوسائٹی ءِ پبلک ءِ حوالہ تی گپاں کہ آہانی حق حقوق آنا برسنتیں اور آہانی عزت و احترام، آہانی ننگ و ناموس کستیں، تحفظ آہانی کستیں محافظ ببنتیں ادا ادارہ۔ ایشی مراد چی ایں، تو چے گوشگ لوٹے؟ ایشی مراد ایش ایں کہ مئے ماہیگیریت، مئے دریا، مئے سمندر، مئے پت و پیروکی یک مئے کاروبارے، مئے پیشہ ایں۔ اے سمندر مئے رزق ایں، ادا اللہ پاک ءِ خزانے کہ اللہ پاک ءَ مارا داتا۔ ما صداں سالا چہ مئے پت و پیروک ہمے دریا ءِ پشتا رزق ورگا آں۔ مارا حکومت پاکستان ءَ اے سمندر نہ داتا، نہ حکومت بلوچستان ءَ داتا۔ اے مئے اللہ پاک ءَ مارا داتا، اور ایشی ءَ چہ ما رزق ورگ ایں۔ بلے چیزے سال ایں ٹرالر مافیا آں، گجو مافیا آں، آئی ءِ سرپرستی وفاقی حکومت اور صوبائی حکومت دوئیں کنگا آں۔ ہمے دوئینانی سرپرستی ءَ نسل کشی کنگا آں اور ٹرالر طاقتور بیان ءَ صدانی تعداد ءَ آں۔ ما گوشیں کہ مئے دریا ءَ برکین ئے، مئے دریا ءِ حفاظت بکن ئے۔ دومی دریا ءِ تہا وی آئی پی ءِ نام ءَ مئے ماہیگیراں تنگ کناں۔ دا سیکورٹی ءِ نام ءَ مئے ماہیگیراں تنگ کناں۔ اور ماہیگیراں پابندی جناں کہ شما دریا ءَ رئے مارا شناختی کارڈ ایر بکن ئے، مئے انٹری بکن ئے، ٹوکن بکن ئے۔ بھئی مئے دریا ایں، مئے آزادی گوں ما مارا دریا کنگا بل ئے۔ ما ہمے ذہنیت ءِ خلاف ایں، ہمے گپ ءِ خلاف ایں کہ ماہیگیراں آزادانہ بنیاد ءَ دریا ءَ سمندر ءَ روگا بل ئے، تاکہ آ شکار بکناں، وتی چکانی لاپ ءَ شوہاز بکناں۔ اے ہمے سیکورٹی ءِ نام ءَ کہ مئے ماہیگیراں تنگ کنگا ایں، آئی ءِ تذلیل کنگا ایں، ما ایشی خلاف جدوجہد کنگا ایں اور ما حکومت ءَ را الٹیمیٹم بھی داتا، 30 روچ ءَ 2 روچ شتا، نی 28 روچ بچتا۔ انشاءاللہ ہر روچ حکومت بھی ایشانا حساب بکا اور ما بھی حساب کنگا ایں ہر روچ ءِ ساتھ۔ انشاءاللہ 31 اکتوبر ءَ ما وتی لائحہ عمل ءِ اعلان کنیں۔ اچھا مولانا صاحب، دومی گپ ایش کہ تو اشکنگا اے تحریک ءَ را مکران سطح اور بلوچستان سطح برگے اور اے شعور اجاگر کنگے کوشش کنگے کہ مخلوق وتی حقوقاں بزانا، اے گپ حقیقت ہے؟ بالکل حقیقت ہے۔ ما صرف بلوچستان ہی نہیں، ما پورے پاکستان ءَ اے مردمان ءَ ما گوشگ لوٹیں کہ مئے گوما تعاون بکنے۔ بلوچستان ءِ تہا ما شعور ءَ آگاہی کنیں، مردماں عوام ءَ را بیدار کنیں، آیانا جمہوری انداز ءَ جدوجہد کنگ واسطہ تیار کنیں اور پاکستان ءِ عوام ءَ را گزارش کنیں کہ مئے موقف ءِ تائید بکناں، مئے گوما ہمراہداری بکناں، مئے گوما تعاون بکناں۔ اگاں مارا وترا برات سمجھاں کہ مئے بلوچستان ءِ مردم مئے برات آں، آئی ملک ءِ شہری آں، گڑا ما سندھ ءِ، کے پی کے ءِ اور پنجاب ءِ سجیں براتاں گوں اپیل کنیں اور رئیں آ علاقہ آنی توکا آیانا اے گپ ءَ قائل کنیں کہ اے کاز ءِ گوما مئے گوما تعاون بکنیں۔